zorluyucu yatan karavan zikir zina saniye akdobro vaka pazir sabdo pampar sandar sön hardal aziz zan islamik scholar is musannif is nat go shair is alim din is ترجمان اهل سنت محترم انجینئر نذیر احمد پامپوری سو رحمه الله تعالی علی انسان یم دنیا دای اجل اسما بے کر یم دنیا درای اس چ یم سٹیج پٹ منہاج القران انٹرنیشنل جموں کشمیر طرف امس قائد خراج عقیدت خراج تحسین پیش کرن چونکہ یہ مست دورس مز یا دورس مز میتش راس کھنڈی ذہن زی مجدد دین و ملت امام شاہ احمد رضا خان محدث بریلوی علیہ رحمہ تو بے وشت مو سو دور یزن مجدد روا صدی شیخ الاسلام ڈاکٹر محمد طاہر القادری مدظل لو علی دور وشمو اور پتہ یم چیز دونوں چیز سی پکناو پتہ ات دورس مز کشمیرس مز دینش خدمت کرے مختلف زن عقائد چھ معمولات چھ تمن پہ کتاب لکھنے اور پتہ پنو تقریرو سی تہ یہ پیغام برو واتناو چھ منہاج القران انٹرنیشنل جموں کشمیر طرف حقیقتس مز اخ عظیم اخ ثانیہ رب العالمین کچھ دعا رب العالمین کر تم درجات بلند درجات کر بلند اور اگر کن قسم کھان غلطی صحو خطا گمت تک کن درگزر بیس رچر کورمت بالخصوص اہل سنت خدمت دینچ خدمت تمیک جزا کر عطا اور اس کر رت نعم البدل عطا تہند بدل بیس تہ خاندان تم تر صبر و جمیل عطا